ሊምረኝ ሽቶ ነው እንጂ ያመጣኝ ልቤ ቀስቅሶ አዳልጦኝ ብወድቅ እንደ ሰው መሽከጣኝ ረሂም ታግሶ ሙሂቡ ከሚነግስበት ዓለሙ ሙራዱ ሞልቶ ቆሜያለሁ ተራ እስኪደርሰኝ ሳይገለኝ ብርቱ ናፍቆቶ نقطعش كودش محمد أرجو صلى الله عليه وسلم آمين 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 غفاني كله آمين غفاني كله متى آمين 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 تنوي بركة آمين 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 تنو تعمره آمين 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 تفاهر آمين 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 أنت تشأنهم نكبنا آمين أو في شأنهم بكرنا آمين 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 أعوذ متى وشوك متى قفوي قلنا لك آمين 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 قفوي قلنا لك آمين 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 مكاني يرجع آمين ثلاثة آمين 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 أنت تشأنهن كبنهم آمين أو في شأنهم بكرنا آمين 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 سنبت آمين حياة آمين على مكان آمين أعرف آمين يا الله آمين أما أتمنى الله فبنو آمين الله فبنو آمين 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 يوم بشوتي بتوبتي بأشاني بس أنا زنق عنك صاب درجة الله هدسن آمين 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 بندنا دوتنا وقيت أكبركم آمين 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 يا رب آمين يا الله آمين حجهور آمين وأجهور آمين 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 تنوت عمره آمين تنوت عمره آمين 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 هم صدقوت عمره آمين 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 صدقوت عمره آمين أجاهم بكر آمين أربعهم كتا آمين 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 أدمي حياة آمين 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 حياة على مكان آمين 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 سيادة بركة في النفس آمين سيادة أنا هنسوي آمين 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 شولا هنا نور لي آمين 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 شولا هنا نور لي آمين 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 أخيش أنا هم بكر آمين وانتش أنا هنا آمين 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 بكأني أرجف آمين بكأني أرجف آمين إن أنا وكني أنا خاوكان بركة إيه نخ آمين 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 بيت نكرت أني آمين نكرت أني آمين أنا قفا قفا آمين أنا قفا بركة آمين أتاني آمين أتاني آمين أهم دموت أنهم تفاهروا آمين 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 أنجلنا فيها آمين أنجلني طول آمين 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 الدنيا حياة آمين الآخرة جنة آمين وفقا آمين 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 الرحمن الرحيم الرحمن الرحيم አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ ውድ ቤተሰቦች እንግዲህ ከፊት የነበረውን የዱዓ ድምጽ አሚን እንዳላችሁ ዱዓውን እንደተቀበላችሁ ተስፋ አደርጋለሁኝ። እና እንግዲህ አራስ ምረቃ ነበረና አራስ ምረቃ የእህቴ ልጅ ወልዳ እዛ አራስ ምረቃ ላይ ነው ማለት ነው። እንግዲህ እዚህ ጋር ደግሞ አባቷ አጎታችን ዱዓ እያደረጉ ነበረ። እንግዲህ እዚህም ጋር ድምፁ ራቅ ስላለ ነው በኔ ድምጽ የመጣሁት እንጂ ያው ዱዓ ላይ ናቸው ማለት ነው። እና ሁላችሁም በስደት ያላችሁ ያላገባችሁ አግብታችሁ ወልዳችሁ ለመሳም ያብቃችሁ ላችኋለሁኝ ውድ ቤተሰቦቼ። በምታዩት መልኩ እንግዲህ ለየት ያለ ዳቦም ቆጮም እንግዲህ በባህላችን ቆጮን ክትፎን አደራርገን እንግዲህ እንደ ወላንዳ ነው የሚባለው እንደዛ አደራርገን እንግዲህ ደስ የሚል ጊዜ አሳልፈናል ማለት ነው። ለእናንተም መልካም ምኞቴን ለመግለጽ አክል ነው የቀረጽኩላችሁ ላችኋለሁ። ሰላማችሁ ብዝት ይበል ውድ ቤተሰቦቼ። ሊምረኝ ሽቶ ነው እንጂ ያመጣኝ ልቤ ቀስቅሶ አዳልጦኝ ብወድቅ እንደ ሰው መሽከጣኝ ረሂም ታግሶ ሙሂቡ ከሚነግስበት ዓለሙ ሙራዱ ሞልቶ